ayo minuna bella iman sadal na marat lal pe jandal jan la khabar de yaqin kawal jan la khabar che sumra yaqin mo de kli po counselor de che dumra yaqin mo po Allah paida shi ma da ha qom din o melat pre khade che agui pa la yaqin lari La yu'minuna billah iman sadal yaqin ta iman bali ti shana de iman yaqin ta la yu'minuna billah pa la bandi yaqin na leri la ke che mangay pe na ler da oman mangay pe na ler na marat lal pe jandal jan la khabar de yaqin ka wal jan la khabar mun pe yaqin nishta یو طرف ته دو روپے ملویگی بل طرف ته دے دا اللہ رضا ملویگی منگا دا اللہ رضا نراخو دو روپو پسی مڑی زمان پا روپو چی زمرا یقین دے دمرا یقین چی زمان پا اللہ پیدا شی واللہ چی دا جنت زیرے کدی شی دل رش چی زمرا یقین مو دا کلی پا کانسلر دے چی دمرا یقین مو پا اللہ پیدا شی چی تمرا یقین مو پخ پلے خزے دے چی تمرا یقین زمان پر رب پیداش دا خزی چی تمرا یقین پا خاون دے چی تمرا پر رب پیداش دا اولاد چی کم یقین پا مور پلار دے چی تمرا پا اللہ پیداش دا مولا سڑی چی تمرا یقین پا مالدار دے یا دا یو سڑی پا افسر دے پا خان و نوابی چی سمر یقین دے دمر یقین چی زمان پا رب پیدا شی کنا تی یقین ساتا چی تانا دو رزی رنا اوشی چی رنا خدا خو من خو فرمیلی تی پورا کو من زکا مسلمانیو چی منگا مجبوری تول کوم مسلمان دے نمانگ سنگ اسلام پری تول کوم منس کئی نمانگ سنگ پری ٹول قوم مور سر نکاح نہ کئی نو منگے سنگو ٹول خلق خور مور حرام گڑی نو منگے سنگا حلال ہو ٹول قوم دا اللہ نمون آخری نو من سنگ دا اللہ نموان لو زمان مجبوری دا یا معادت دا یا مخلوع عادت دا منگا اللہ سر امینہ و اللہ سر یقین دا سنو کی سوچو کے پدے خبر دا خبر گپ نہ دا دا عین حقیقت ریا نمود دا قوم و دا کلی رسم و رواج و دود و دستور پسی تک کنی نور من پا اللہ یقین نلر او عجیبہ خبر دا دا قوم چی خواس یہ بیخی نلری عوام چی چمر تالا گناگار خکاری دا ناپویا خلق دا لوفر ٹیپ خلق دا چتا تا چمرا بے کار اخکاری دوی اغمرا اللہ نا چنا چیری گی گورا او چا حد پوری یقینم لری او دا یقین چی چمرا چوک محراب و ممبر تا نزدے دے دا یقین یا غمرا کمزور ہے مالا حق الفاظ نرازی چیز دا خواس و خلق و ذکر پہ ہوگا زمنگ پیران زمنگ علماء زمنگ مشایخ دا تبلیغ لوئے لوئے مشران دا علماء لوئے لوئے مشران دا لوئے لوئے غلدی دا لوئے لوئے ڈاکوان منگ دا اللہ پا ناما باندی دنیا گٹو زپ ممبر والے ناستیم زرباب والے نراخلا زپ باجی پیسے والے نگٹا زجواری والے نکو زچرس و افین والے نخرسو زدلتا زکا ناستیم چی پا چرس و افین و پا ارمونیا و پا باجی و پا ڈالا چی سمرا پیسے گٹلے شیاغین زیادی در دیگی گٹی شی
اغی نزیات در سکی گٹیش رباب چه و هم پیسے بخلق را کی خکور تا میننا نباسی دراز خبر را لنکی لور را نساتی پتا دا خجر را نپرده کی خوک از دیزه که ناستو ما زد اللہ خبر کو زد قرآن و سنت خبر کن زد بخاری و مسلم نیخ نیخ کن پیسے براوڑی پتی بیرا کری خکارا بنی او گور تا بمیم بوزی لور تا بمائی چی بچیا پردا تی مکوی داخو لوی وی لیده دا خزی پردا بدی مرانا نی خکول زوی چی دلالا در کڑی خلق با لگون روپے پی لگوی تا بے چا سر نپری دی او چی زدر تویم چی ما تیرا ولی گا علم قرآن ورد خایم تا بے ما تیرا لگی اب دش پیم ما سر ای دو رضی با ما سر ای اللہ اکبر دا حقائق دی دا سی حقائق دی چی دی که اوڑو شک نشتا